Figurez-vous que lorsque je suis allé en Suède dans les années 70, وفير بلي ومننا من كليا قارنا سيك دراسي يسرنت ناني دارني مدوكال يوفير دينا بلي يثنويا نسن دار نوثنيا تسرنت يدير خيق يعني سيدي ربي نسن اردوني تسمزواب كي غاون قوال انك نغاسيه اجدي يثم طوطن سيدي كان سي ثورات وركاز تصدصا ترحم ربي إني كلا ما إني كلا غير إني كي ولا غرقاز ندي إني زوبنا كيا إني خوريو فاري مانيس إني كي حس بلي خس يذكرها يصد صايد رحمة ربي زرا يمغار مزيك ساعة تقصيرها إني كتسبح إني كي يفون دو زنزار سيدي ان رايون دو سوليل إني كي يرشق ذي ثقة الندى يا رايون دو سوليل كي éclairer une perle de rosée, une goutte de rosée. إني كي ولا ساكي إني كي عجبس الحال، إني كي ناس شور وتجنو غارا ثمطو تمزورو تسقومان سيتي قيت نندع. إني كي دغا إني كي روح هذينا إني كي سرق دراينس يعني سرغوثينس إني كي يجند ثمطو تمزوروث إني كي سيتي قيت نندع. يعني يمس الدوني تكنيس نقارن بنيا. إنك فيا غير يقاري ماس الدنيا نذان وسرو يعني نذان الصباح إمي أولا مزوارو غير يقارن الصباح التقبيلي قارناس أسرو داينين نتسافد غنيا كشنا دي الشنا غير مغيين نا دون لي شون ساكري رمزيك القبيل داغني زافي دي شون ساكري يلا يواسدي الدنيا يكرو بلي ذا مقران الترامي راه تسريد أسرو تسريد ولا بدا سي لا ماتيني c'est-à-dire زعما ما تيديني الدونثيا نا تيديني بدا مالايس سواء فيمينا سواء ماسكولان إلا يونسي دونيتي يكرو قليلا مقران التراميرات تيسريت كنوان يزرايثران يكسكرا إلا نديريت الروض يوراد سوامان أبابي كنوان فوالا يلا يونس دي دونيث يكرو قلي ذا مقران الطراميرات تسريث ذيكني زرايثان يكسكر إلا نذيريث أعرض يراد السوامان أبابي هنوان. C'est le premier chant de la شنا مزوارو يشنوني مغار النوزيك أم كلا تسفهمن باللي أم كي ديجنا وقولي ذا مقران سي ان بو لو شون دو لا جونيس غتزيف شي طوح ماشي شنا عاود كان ماناش نقلب ذاكيني غير ما فهمان دغا الشغل إلا في من تحكي غا إلا في زرياكيا خاطر شفيغ داك مسا ترحم ربي ستيو مش كيتفقع في الجزء الفراش يكون زريضة راش مشكلة سبقة عن طمطوط سبقة ديال الجزء أفوض بخار روح تجمع مشكون ونتهنى أنا كي قبل لغاية يونسي سبقة جديد ترحم ربي هناك رح في الجزء أنكو فهمنا أنا بلي يعني أجني ذا مقرن يجنس طمطوط سكوامان كون ميت تجور كان ولا شمال كان تيدير
يجي وندني غير وتسوت غير ورفلونا راه خاطر الطاس يدبوير نا غيكبير نا غيدبوير لا شو كان ونديني هكا زي كبر فكنا كيقول في زران نعرف مشوهنا قارن اولا نقارو رانا يجيزري ليزم Élève administratif, c'est-à-dire le surveillant général, c'est moi qui m'occupais des dossiers de bourse, etc. Est-ce qu'elle est au bureau? La poubelle, il faire le dossier de bourse de Haroun Mohamed, il a été jeté à la poubelle. Monsieur Atroun, qui est directeur, monsieur Azoun, voilà ce qui s'est passé. Et bien, puisque c'est comme ça, c'est lui qui va être envoyé en urgence. Il aura la bourse avant tout le monde. Et il va les choses, il aura la mettre de Zahir. Mais de forcer la pharmacie de l'autre, de Chidina. Il met le bout bien, il te fera le mot. De loin, un nef. Quand le mot, il ne s'agit pas de couler, il met le couler, si elle laisse. ليش يدينا هارون محمد يا مربي إنك نظرة تصور الموت نتصور نتصور فرنسا نغا كندا يكون صغير إنك تصير تسوي ماك الناس اللي ما كيتسرون أكثر يمي باباك يموت كالكيرا دزاوري أكثر من كلش إنك يمكن ماشي كيف ولا شو يقدر يراكي غير كيرا خاطر من عاشيون الوقت يقدر يتسكن ديني دنا واقع رزقينا تيكسا C'est bien, nous sommes sortis du tunnel. Nous, c'est fini. Nous sommes allés nous a fortiori, vous êtes la preuve. Vous allez à la belle avec vous. D'ailleurs, le front est fini. On ne va plus repartir en arrière. On repart en arrière pour discuter de choses littéraires, historiques, mythologiques, sociologiques, juridiques. Oui, attends, ça a gueule rouge. باش نستبدل باش نكس لا شو اللي حاليا ينسلك نزيد البوم ديال دار بالبلا ساليني وزمير دارا c'est fini. La preuve c'est que il a fallu avec nous le printemps berbère. On doit le printemps berbère à quoi? Un qui dit ça sur les mazans tmani. Il se fait des mains. Il fait un bon belien. من بغا انسلكي منا ولا خلو على العوين الاسفرو تمشاهود دي زريان دي زريان دي نزيان دا نجلس اي قلويتي لا قاف النفار انا هي قرا دي سوق ولا تبع وما قايلين وراك كنيسنا كنديروا دي تو لو راست ني كو ليتيراتور كاين وراك ولي سارز كي يعني راك نورا السكينير داير دي سينان مي داروا هذا كيزراكم C'est le journaliste. Inès, c'est Rachid qui m'a expliqué justement le problème. Inès, est-ce que vous allez accepter, je paraphrase, que la langue tamazigh soit langue officielle en Algérie? Inès, il faut qu'on me passe sur le ventre. Jamais, Inès, la langue tamazigh ne sera officielle en Algérie. Jamais elle ne sera enseignée en Algérie. Et c'est bien les langues nationales. Elle est enseignée en Algérie. Au Maroc, elle est langue officielle. Voilà. On n'arrête pas l'histoire. Jusqu'à la fin de l'éternité. Vous connaissez le maître, il a ils avaient fait un plan pour nous exterminer et il a des ils ont jeté pas mal. Puisque j'ai de la famille au Nouvelle-Calédonie. Mais ils ne nous ont pas exterminés. Nous sommes un peuple permanent. Nous sommes des autochtones. Nous sommes un peuple parmi les peuples premiers qui viennent ici. Nous connaissons des mots. Nous les